Hello les amis, on se retrouve aujourd'hui pour un nouveau vlog à Marrakech. On m'a dit qu'est-ce que سلم. Donc اليوم احنا ماشي مسافرين مي غنمشيو ندوزو un petit séjour في واحد l'hôtel هنايا sur Marrakech. Entre amoureux, entre deux, غير بيناتنا. Donc جاتني l'idée en fait de booker un petit séjour بجوج. Pour se retrouver un tout petit peu ou je suis passée par une agence en fait. Je ne l'ai pas booké toute seule. Mon arrêt غادي نطلع في الطوموبيل. Je vous reprends pour vous expliquer شنو درنا etc. نوريكم l'hôtel فين غادي نمشيو. J'espère هاد الفلوق هذا يعجبكم. إلا عجبكم ما تنساوش تخليو لي encore de route les لايك ديالكم وشاركوا القناة إلا مازال ما شاركتوش. فوالا مهدي بغا يخرج الطوموبيل ونمشيو. Heureux, donc c'est bon, là on a pris la route pour aller à l'hôtel. Donc غادي نمشيو l'hôtel Novotel. En fait كيما قلت لكم je voulais booker un petit séjour avec mon mari. وهاد المره قلت علاش ما نجربش ندوز اترافير اون اجونس باسكو الصراحه ما كانش فيها اللي مرض راسي بلي ريشيرش اي تو سورتو كون نافي با بوكو دو طون ولي زوتيل في مراكش سورتو في هاد لا بيريود كيكونوا عامرين كيكونوا فول. دونك جو باسي بار اون اجونس لقيتها بار هازار سور انترنت سميتها بنيس فواياج. En fait كانوا بزاف ديال لي زوفر اكسيتيرا و vu que هما كانوا ils proposaient l'offre la moins chère. Du coup j'ai booké mon séjour avec Benis Voyage. C'est une agence qui se trouve qui se trouve à Tmera je pense. Même les gens sont hyper sympathiques, ils m'ont pris en charge, j'attends les infos et tout. فاش نمشيو l'hôtel normalement il y a une personne اللي غادي تلقى لنا تما اللي غتورينا l'hôtel اللي غتوصلنا لي modalités etc. Oh ça fait un chicken. T'es content? Ah ouais. Je mets à 41 degrés. Il était dégoûté parce que je me suis dit Agadir ما كانش الشمس وما كانش الصهد on n'a pas pu profiter. D'abord on va bien bronzer. Donc قال لكم il va se venger. Donc voilà نمشيو نحطو حويجاتنا. Je pense نمشيو في لا بيسين اكسترا وابخي نمشيو ناكلو. هلا لوتيل نوفوتيل اللي غنمشيو ليه عندهم ان تري بو كافي كنا ديما كنمشيو نتخدمو فيه انا ومهدي اللي هو لو بازار. Il est très connu هنايا. Bon, ça fait انتوما دوزو معنا. En fait j'ai booké 2 jours. J'ai booké اليوم وغدا la nuit اليوم وتاع غدا. Donc je pense que voilà, je vais vous combiner les 2 journées comme ça mes جوج les vlogs خاويين vu qu'on va pas faire grand chose. صراحه je pense نخرجوا شي شويه بالليل. La journée piscine وصافي. fait. Donc voilà. دابا حنا مشينا. Peace. T'es content? Là, je suis hyper content. Ça, un accueil de folie. Vraiment, de l'agence a dit, ils font pas les choses à moitié. C'est vrai que sur l'offre Namzaf, ils nous ont très bien accueillis. accueillis. Chambre de luxe. Je pense qu'il y en a حدا non? Ou là qu'il y en a je crois les chambres de luxe. Il y a quelques chambres de luxe. Ils nous ont passé c'est très gentil. Ils nous ont passé un petit cadeau pour consommer. C'est quelle chambre Beda? Pour consommer au bar ou là au bazar, avec le café. Ou d'abord on va découvrir ensemble la chambre. Ah, il y a la chambre 518. Ouh, il y a la hal. ولا تحشمينا جا دابا. Ah, suspense. To the chamber. Chamber, mais n'importe quoi. Oh. C'est une belle chambre, hein? Petit café. شال اللي هي التلفازة عارفين يمكن نقدرش نجلس بلا التلفازة طافية. Je vais me mettre en maillot de bain. En fait, je dois aller récupérer un truc. Je dois aller récupérer une robe que j'ai achetée من عند la dame ومازال ما مشيت جبتها من عندها. Donc غادي نخرج je pense نمشي نجيبها وعاد ديك الساعة نمشيو نجلسو في لا بيسين. Et après on va aller manger. صراحة مازال ما جانيش الشوع. صافي. كيبانش لكم. انا بغيت نمشي لا بيسين دابا en fait. C'est la piscine on a نمشي بوحدي. Hello les amigos. اليوم انا اللي غادي ندير لكم روم تور.
دونك هنا كيف كتشوفوا انتم معنا كتدخلوا مع الباب شنو كيبان لكم كتدخلوا هكا ياك شنو عندكم بلاتي ندور الكاميرا باش تبان لكم حيد لكم الساك لكم كتدخلوا دونك كاين هنا بتي طابل هكا فهمتي صافي ان بتي بو بيرو هكا الا عندك بحال هكا شي خدمه وداكشي فهمتي عندك هاد بتيت لومباج تقدر ديرها بحال هكا جوغ ديرها قدام الطبله باش تخدم وداكشي سامباتيك كاين هنايا une cafetière هذا باش تعيد لا ريسبسيون سي تو veux t'as besoin de quelque chose المهم هادي باش بتيت étagère باش تحط شي لعيبه بغيتي تحطها دوز لهنايا انت عندك ان بتي كوان حاطين دو كافي هنايا ان بتي روبيني هذا سميتو كيفكرو جابو حتى من كاين ان ميكرووند يصون كنلقاو كاع لي زوتيل الصراحه سي تري تري براتيك كاين اسيدي هنايا ليجا عندك شي حاجه بغيتي تخليها بارده ديرها هنا كاين ان بتي كناب تري كونفورتابل نتوما كنت كاع جالس فيه حاطين ان بتي كافي ونتفرج في بتيت فيديو ترونكيلو هنايا لو لي زويون avec deux petites lampes comme je la télé ouais je fais le room tour لا هادشي سي نورم وكدوز لهنا كتلقى لو بوتي بالكون كدوز هنا الا كاين واحد السريجنا هكا كتجي هنايا صافي 3 مليون سي كوادرات كتشوف هاد النادر هذا بوتا ما عرفتش مراكش مانيفيك magnifique. Sur un bureau dans le Zéla, Inch'Allah, l'immobilier vient de Sénat, je vais faire mon montage au calme, tranquille. Ah bah oui, là qui t'en a dit ça, je fais ça. Et à disposition de la chambre. Donc هنا كاين دي étagères تحطوا حوايجكم ماشي دابا كاين ان كوفر فور فهمتي الا عندكم الزباله ديال الفلوس ما عرفتوش فين تحطوها ها هو راه كيفكروا فيكم مي حنا عندنا ما نحطوها هنا طيري وصنا حنا ان شاء الله علاش لا دونك هذا هو الحمام كاينه لا دوش ها هي كما كتشوفوا دوش كلاسيك لافابو avec un sèche-cheveux intégré زوين هذا et la petite baignoire je vais m'installer déjà la petite baignoire oui j'ai dit hop wait that's it هذه هي لا بتيت شامبر صراحه hyper sympathique لا لومبلاسمون ديالو واعر بزاف ومازال غادي نوريكم الكمالات ديال لوطيل باش تشوفوا الماكله ديالهم كيفاش دايره ديجا عندهم هنايا ان كافي معروف هنايا في مراكش سميتو لو بازار زوين بزاف بحال مرة كنت جلست فيه ونشوفوا لا بيسين نشوفوا الكمالات ديال لوطيل Let's go to the piscine. Let's go to the beach. Let's get it away. ويلي أغنية البنات ويلي Tu as faim? Mangetta. Un wok de bœuf, légumes, gingembre, ail, coriandre, sauce asiatique. Parce que t'as bien, je kiffe les sauces asiatiques. Mes pâtes sont délicieuses. On me dira le plat de l'Okidair, mais c'est trop bon.
ملاتي ليش نصورك ذقتها انا Sérieusement, c'est délicieux, c'est très très bon. C'est bon, hein? كان بوتان شيف في الاوتيل بنينة شي بنين. بون سالينا الماكله لا بوف سيتي تري تري بون دابا جينا لا بيسين ميدي ندير فوطات سبايدر مان عارفين سبايدر مان نيمبورط كوا وكنوريكم لا بيسين شويه عملنا مزيان سيتي كومون C'était bien, c'était impeccable impeccable. دونك دابا غادي نطلعوا لا شامبر باش ندوشو ماشي هنايا هكا قال لي ديري لي شي تصويره زوينه شوفوا كيفاش باغي يتصور حتى انا نطلع بدا يلا غادي نطلعوا دابا نلبسو حوايجاتنا ونخرجوا ندوشو بعدا جو لي فيو واش لي جون يلا لقيتونا طلعنا من لابيسين راك عارفين مورا الدوش كتحس بواحد استرخاء زوين صراحه. انا دابا جالسه كتوجد راسها باش نخرجوا ولا لقيتيني كنقول لها نقول والله الا هادي سي اون اكسبيريونس افير سورتو الا كنتو ساكنين في شي فيل توريستيك بحال مراكش بحال با في الشمال طنجة ولا اكادير ولا شي لعبه حاولوا تمشيو لشي جوغ شي ديروا شي سيجور في شي اوتيل في وسط مدينتكم. والله الا انايا كنحس براسي كاع ماشي في مراكش فهمتي ودابا فريمون حنا بغينا نديرو هاد اليومين هادو بحال دي توريست يعني بحال حنا فريمون جايين في السفر لمراكش دابا غادي نخرجوا غادي المهم بحال دي توريست فهمتي يعني ماشي ديك دابا انا جايه باش نصحح واحد الانتريك. دابا كاينين دي جون عندي جداد هنايا ما عارفينش بلي انايا افون كنت ساكنه هنايا في مراكش ومهدي الي دوريجين دو مراكش دونك كاين الناس كيشوفوني في فاس تو كيسحب لهم انا راني فاسيه وكنسكن في فاس الوغ كو نورمالمون انا ساكنه في مراكش و j'ai vécu pendant longtemps t'inquiète t'as pas de poudre j'ai vécu pendant longtemps هنا في مراكش داكشي علاش ملي كيقول لكم notre ville qui est Marrakech etc parce que Fès انا je suis là-bas غير de passage غير pour quelque temps صافي donc voilà je te laisse terminer صافي ساليت golden hour وجدت راسي سي بون حنا خرجنا دابا غنمشيو للسيني pour regarder un film alors عندنا دو شوا سوا غادي نتفرجوا في انابيل قلت لي انابيل علاش انابيل انا جادور لي فيلم دوغار ومهدي يديتيست كيفاش انا ما نفرجش في العاود داكشي انا ما نتفرجش في الاون دو انابيل حيت جيم با لي زيستوار ا بوبي مي بون الوغ سوا الادان سوا فاست اند فيوريوس ان فيت كاينين ثلاثه ديال لي شوا مي وقيلا الادان جو بونس باسكو ميدي ما شافوش انا جلي ديجا فيو مي جي انفي دو لو ريفوار باسكو سي ان فيلم كو جادور انا جادور لي ديزني دونك ça sera soit ça soit Fast and Furious parce que Annabelle je suis sûre ما يدخلش معايا ليها دونك صافي حنا في الطريق مراكش سلام وسلام Royaume Dora Fast and Furious mais les Spider-Man بدا شو كاع ما كاينش على اختار انا شعري كله تشوف بلا بيسين بونس ديجا داروه في نتفليكس انا بان ليا الا كان في نتفليكس سا سيغ غيان تدخلوا لوطيل ونشوفوه سا سون لي بوب كورن يمكنش يكون في حتى واش نتفليكس هادي كلها لاكو لا نوريكم هادي كلها لاكو دابا شنو نشوفو اوني في السيني صافي راه حنا دخلنا وخدينا بوب كورن اش من فيلم نتفرجوا غلبني في الاول قال لي صافي ندير لك خاطرك نتفرجوا في الادان ومن بعد غفلني حتى لاكاس قال لي انا ما مشياش اللي دخل شفت الادان هذا وبدا كيبودي قلت لي يلا زيد نتفرجوا في فاست اند فيوريوس سي با غلا يلا زيد درت لك خاطرك زعما درت لك خاطرك بيبي عجبني يلا ويلي مكمل كاع ويلي هادشي بدا non ما بداش Et moi aussi. Je suis des grandes villes, fréquenter des jeunes de ton âge comme Diego, c'est une bonne chose. Oui, on va t'inviter à ces fêtes, des règles par
عجبوش بزاف. Popcorn. Ça ne fait plus le même effet. هذا فيلم بحال هكا. دابا ميدي كيجيو لي فيلم ساينس فيكسيون فيهم بزاف فلوس. فيهم بزاف ديال الكذوب. alors que c'est tout à fait normal là c'est un film de science fiction. قلت لك يا نتفرج على هذا ما بغيتيش. mais le film était génial. انا j'adore داك الممثل. The Rock. شوف هاد البلاصه المحلوله من هنا. شنو هادشي؟ Et on fait quoi pour l'or? Ah, Dora. Et moi alors, pourquoi il m'a fait ici? Mais انا صراحه j'ai kiffé le film, j'ai kiffé. ان شاء الله العام الجاي باسكو حنا اشاك فوا يخرج فاست اند فيرس كنجيو نشوفوه في هاد السينما. اخر واحد شفناه صافي 2 ans هنا. tu te rappelles باش كان فيه فين ديزل. دونك صافي دابا نمشيو للوتيل. كان ما عرفتش كنبين لكم. شوف الهوتيل دابا نمشيو ناكلو. ميدي باغي ياكل دونك غادي نمشيو ناكلو. ياكل انا مفيهاش لي ياكل لا فيريتي. انا je vais prendre une glace parce que شهيت une glace à la fraise donc j'espère trouver. فين باغي تاكل بيبي؟ شو كاتنزاو. كاتنزاو. ولا مشينا بيتزا فود بويا. فود بون. Donc on va aller manger à Catanzaro. Yalla, let's go. Amis, on est à Catanzaro, on va manger. Là, je vais me prendre une crème brûlée parce que c'est mon dessert préféré, j'adore ça. On met du wakir sarf la carte, je l'aurais dit à cool. Mais probablement une pizza. 4 saisons? Anna, je fais les pizzas, je fais le Alors, Saraha Catanzaro, c'est un restaurant que j'aime énormément. C'est un restaurant italien. J'adore la bouffe italienne, j'adore les pâtes et les pizzas, surtout les pâtes et les restaurants italiens et tout. J'adore ça. Au Hadanit, le restaurant italien préféré de Baba, chaque fois que كنتفكر دوك لي مومون اللي كنا كنجيو ندوزو هنايا اون فامي ايتو. هادي عاتو جلسنا حدا الطبله اللي مولفين ديما كناخدو انا ومي بارون عائلتي هي هادي مولفين حنا كناخدوها هادي. دونك فوالا on va manger. Si vous êtes de passage à Marrakech et que vous avez envie de bien manger et de manger italien, le restaurant Catanzaro, les prix sont abordables, la vérité, c'est pas excessivement cher. Ils ont de la très très bonne bouffe, c'est de la cuisine fait maison, etc. C'est trop bon, les pizzas feu de bois, etc. وشنو كنت غادي نقول لكم وفكروا بحال دابا ان فوندردي سوار ولا ان سامدي ولا ان ديمانش فكروا ديروا اون ريزيرفاسيون على لافونس باسكو سي ان ريستو اللي كيكون ديما عامر دونك vous risquez de venir ou de ne pas trouver une place. حنايا مزهرين اليوم on n'a pas réservé à l'avance صراحه je n'y ai pas pensé وجينا لقاو لينا quand même une place. Merci. ديما كيهضر على الطوموبيلات سي انكرويابل جوني مار عفاكم جيبوا لي شي دري صاحبو يهضر معاه في الطوموبيلات من غيري. لا جادور سيت كاس كاين يجي كاس لي كابوسات دوري وريهم سميتو هاد الرونج سبور اول بلاك كونفيك شي لعبه. لا elle est pas ouf قلت لي elle est pas ouf اجي يا رونج وصافي سي با اوف. Bah oui, c'est pas ouf. Pour moi, une voiture de ouf, c'est une Jeep Wrangler. اجي وريهم لا شوما ديالي اوف شوما. On a bien mangé, on s'est pété le bide. دوخا j'ai mangé نص تاع ما بيتزا شبعت. بقيتيش باغي تمشى؟ ها؟ يلا تنحطو الطوموبيل ونخرجو نتمشاو حدا لوتيل. ما فهمتش. هادشي اللي غدير. حطينا لا فواتور دابا حنا كنتمشاو شويه كوتي د لوتيل. عرفتوا لو سول انكونفينيون اللي نقدروا نقولوا لهاد لوتيل هذا اللي حنا جالسين فيه هو انهم ايزون ان باركينغ ايبر بوتي صغيور. يلاه كيشد واحد 10 فواتور جو بونس وان فوا فات كيحبسوا كيدخلوا دوك عشرات الناس اللي عندهم لي فواتور ديالهم. نتايا خاصك تدبر مخك كيحبسوا لاكسي فيو كو il n'y a plus de place وانت خاصك تبقى دور وفي هاد البلاصات لو كارتيي اللي حنايا فيه سي تري تري ديفيسيل دو تروفي اون بلاص وسورتو كو سي اسي مع الناس اون فيت كاينين بزاف لي باغ كاينين دي بواط دو نوي الناس كيخرجوا ان بو سو لو سوار تخاف على طوموبيل شي واحد يضربها ليك ولا اون سي جامي دونك سي با تري سيكوريزي تو سا
Mais bon, on a finalement une place où finalement ça c'est tout. قال لنا pas de souci. عندك مهدي. Merci. ناري خلقني هذا. ناري. واه هاي لا فاتور اللي شفنا قبيله. لا هادي كابريولي. لا هادي سي 63. احنا وصلنا للوتيل. عرفتوا on est très fatigué la vérité. يلا بيبي اليوم. حيتاش ما نسناش عاوتاني. ما نسناش بزاف سي فري البارح قصرنا وناس مع الربانه ناس مع ثلاثه. مي بون. دابا نرتاحوا. نسيت ما نجيب. Voilà, je vais terminer le vlog d'abord et je vous reprends Inch'Allah غدا pour la suite de notre petit comme séjour هنايا في Marrakech في le bazar n'importe quoi في le Novotel. يلا à demain. On se retrouve le lendemain. Je suis en train de prendre mon petit déj. صورت لكم des petits plans juste avant. مهدي مازال فوق مازال عاد يهبط انا يسبقتو. Mais صراحة c'est hyper agréable de se réveiller, de venir petit déjeuner, faites le petit cadre, c'est juste magnifique. Le resto là, le café de l'hôtel اللي كنفطروا فيه هو le bazar lounge ou déjà on a le bazar تعجبني بزاف, il est hyper bien fait, c'est estival, تحس براسك vraiment en vacances, donc vraiment j'aime beaucoup. Donc là je vais manger. Sarah, le buffet il est très très varié, il y a de tout, il y a du bildi, il y a des crêpes, de la bonne viennoiserie, il y a des fruits et je me rends compte que je les couverts, donc je suis allée me ramener des couverts. Mais sinon, Sarah, je suis très très satisfaite, une belle vue, il fait un peu chaud mais c'est supportable. مشيت لا بيسين باش حطيت لي سيرفيات ديالي انا وميدي باش نشدو لو بيد باسكو سينو غتعمر الدنيا غتمشي لنا البلاصه. Mais sinon voilà, اليوم une belle journée s'annonce avec une journée piscine et chill. Voilà. عرفتوا كنت جالسه كنفطر و je me disais ما حد مهدي هنايا, je pense vraiment que je vais rebooker un petit voyage مع مهدي مع l'agence Belnis Voyage. نشوف شنو عندهم في لي نوفوتي باسكو صراحه عجبوني وعجبني كيفاش كيخدموا وعجبني لي طاريف اللي كيديروا. عندهم جو بونس اون شين يوتيوب, وي عندهم اون شين يوتيوب غنديرها لكم, ندير لكم لو لين ديالها لتحت si ça peut vous intéresser et تدخلوا تابوناو لهم. لا فيريتي راه ils ont de bons trucs, je pense ça peut intéresser n'importe qui. يدخلوا تابوناو راه كيحطوا دي فيديو كيديروا فيهم الجديد ديال لي باكاج ديالهم. انا ان شاء الله غادي ندخل دابا نيت انا نتابونا لهم باسكو صراحه كيديروا دي زوفر زوينين بزاف و با شير. واحد باش شفت عندهم ان باكاج مرزوقه, ان باكاج داخله اي كومباني, صراحه لي بري hyper abordable. Donc Inch'Allah, je pense que je vais rebooker avec un voyage parce que عجبوني وعجبتني خدمتهم وعجبوني لي بري. Donc voilà, نكمل انايا فطوري ومن بعد نمشي لا بيسين. قبيله راكم شفتوا جلسنا في لا بيسين ومن بعد طلعنا ارتاحينا شويه ودابا اوني سورتي. انا جو devais passer لواحد لو showroom récupérer une robe que j'avais prise. En fait c'est un showroom que j'ai découvert sur Marrakech qui est Jasmine Room. هذا مارك فريمون زوينه بزاف, عندهم دو تري تري جولي تروك. لا فيريتي ce sera pas اخر مره غناخذ من عندهم, هم عندهم دو جولي choses. Et sinon on a pris des jeux parce qu'il fait extrêmement chaud. Je me sens absolument pas bien, la vérité c'est bizarre tellement il fait chaud. Ou j'ai oublié de m'hydrater la peau, donc d'abord ma peau
تجبد bref il fait très très chaud Mehdi ici présente Sawara طالع ليه الدم فوق الصف parce qu'il fait vraiment chaud donc voilà هادشي اللي كاين دابا جو نمشيو سوا غندورو شويه غادي نرجعو للهوتيل باسكو فريمون صعيب. ايوا كي نقول لكم on s'est commandé KFC, ça pèse une tonne هادشي on va se régaler. مي جاي غندير ليه KFC غيفرح. Il adore ça. Je pense que c'est bien comme caméra je suis le téléphone je sais pas ce qu'il a. Avant que كان vlogger le téléphone Mehdi mais bon on va aller manger. Mehdi فرحتي t'es content? شحال وانا كنتسنى. هذيك سي لا سالاد جو بونس وهادو لي صوص هادو لي سالاد وي لي سالاد جينا اليوم زلنا نمشيو غير في الدار نمشيو غير في الدار انا فاتيغي في الشو نضرني راسي منا نعس في ليبرا شي حاجه صافي يم يم بصحتنا فين نمشيو دابا نهبطو on va aller bosser. Tu vas aller bosser. C'est toi qui bosses. Moi, je suis en vacances. Moi, je suis en vacances. Je déteste cet accent. علاش؟ صغير هادي. Moi, je suis en vacances. Toi, tu bosses. غندير ليه واحد الفورماسيون في المونتاج باش ان شاء الله يبقى هو يدير المونتاج لي فلوغ فشي فلوغي معايا. راني كندير المونتاج. كتحلم مسكينه. وريهم لا جوني لا واش تحلم. انا بوغي تيتيز تبوغيس عاوتاني هي اللي خديت من عند جاسمين وولكت دابا داين اوريجينال انا كنت كديرها في نيس انا كدير تصاور في الصالون دابا هادو سي دي كليون جونغ تلاقاو في البازار. Here I am, know it's been a while. I listened and all about my love. Here I stand, I know I walked away. Had to find the person I'd become. You should go back home, go back home. Les amis, on est le 3e jour, le jour du check-out. On est à la piscine, Mehdi s'est commandé à manger à la piscine. Bref, tarena. Where's my sunglasses? Donc ça fait qu'on est à la piscine, notre check-out à 14h, donc on va profiter de 14h. Le hall, le psychoïginan, doucho, le khorcho. Oh, ça sera la fin de ce vlog. On est prêt pour le check-out, c'est bon, on a les valises ready, Mehdi Sawa wala ready. Juste pour finir le vlog, qui faisait que le séjour, ايش؟ الصراحة زوين والله إلا بوق. Donc صراحة vraiment دوزنا un très beau séjour. C'était ma première fois à une agence de voyage وصراحة c'était vraiment top. ما ندمتش علاش خديت توب بروبينا وما كان خصنا والو ودوزنا ان سيجور زوين ما عادوش برونزينا مزيان. انا برونزيت شويه هي سورتو انا انا ماشي بزاف الصراحه. احنا نمشيو فين صوت برونزا. المهم جو توني ريميرسي لاجونس بنيس فواياج بور لو سيجور. المهم واخا حنا اللي واخدينو مي كوميم تهلاو فينا وكبروا بينا كيما قال ميديا اكسترا. لوتيل جينيال صراحه ما ندي ما نعيب ابار بوتيتر لو باركينغ مي بون زعما سي با اوف. المهم صراحة دوزنا un très bon séjour, les employés au top, le service au top, l'hôtel زوين, la piscine, المهم tout و du coup j'espère هاد الفلوق هذا ما يكونش طويل يكون عجبكم. الا عجبكم ما تنساوش خليو لي لايك ديالكم وقولوا لنا كومونتير واش بغيتو تشوفوا ميدي كيفلوغي عاوتاني ولا لا باسكو المهم هو انا عارفه بلي لايك نعرفوا بلي لايك وي دونك قولوا لنا واش هو كومونتير غنعرفكم بلي عجبكم خوكم كيفلوغي وديك الساعه غادي نتشجع باش نعاود نفلوغي وما كتهضر هكا قلال ما غاديش نعاود نفلوغي حيت غنعرفكم اللي ما عجبكمش خوكم تيفلوغي بيس ان اوكي دونك جي ديزي الا عجبكم الفلوغ ما تنساوش تخلينا لي لايك ديالكم وتابوناو على الشين الا مازال ما تابونيتوش. Du coup on vous fait des énormes bisous. On se retrouve très prochainement inchallah pour une nouvelle vidéo. Non ما غنحيد خليني هكاك في المونتاج. Ouais c'est بحال خليني نكلوتوري الفلوغ يا. Je vous fais des bisous. On se retrouve très prochainement inchallah. Bisous. Bye. It's been there all along. You should go back home, go back home.